ماشاءاللہ بہت خوبصورت گاؤں ہے، او وی تساں چیک کرانے جس نا ناں ہے جی رپاڑی۔ تے کوئی بکری چیک کرو، ماشاءاللہ اس نا رنگ جیہڑا ہے نا گولڈن گولڈن ہے، پتہ لگنا سونے والی بکری ہے، اے بڑی قیمتی بکری ہے۔ رپاڑی کتنا بڑا گاؤں ہے؟ اے بڑ گراں ہے، 40، 45 گھر ہے نا۔ تے سارے دیسی گھر ہے یا ولایتی وی آئے؟ بس ادھے دیسی، ادھے ولایتی۔ چاچا، کوئی منجھاں کتنیاں ک رکھیاں ہونے؟ منجھاں ترے ہی آ گھر ہی، چار۔ اے تاں دو کٹے می لگنے، تے دو اک منجھ۔ کٹے تے اک منجھ تے اک گھر۔ اسی گھر کیاں چھوڑی آئے ہو؟ او سوئی نا۔ سوئی ہے؟ ہاں۔ کدوں سوئی؟ آئی کوئی راتی۔ اج راتی سی۔ سی چاچا مبارک بننی ہے۔ پھر تو میرا گلے ملو سو تے۔ ہائے، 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 واہ جی۔ چاچے مبارکاں ہون۔ کیا دتا سو؟ کٹی، کٹی۔ کٹی دتی۔ واہ جی۔ پھر تو مبارکاں گئے چاچے ہن دو کٹے سن، ہن کٹی ہوئی گئی تے مطلب کہ ترے منجھاں بنی گیاں پھر۔ ہاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ اک واری پھر حاضر ہویا جی۔ اج ہے علاقہ سموڑ، تساں اج علاقہ چیک کراساں جی سموڑ نا۔ اے جیہڑا علاقہ لگنا، اے رجوع نال لگنا، تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او اک باغ نے بالکل سامنے موجود ہاں۔ بیک سائیڈ تساں نظر آئی رہیا ہوسی جی اک باغ۔ اس باغا چ زیادہ جیہڑے بوٹے لگے ہوئے نے جی، او مالٹیاں نے لگے، تے باقی فروٹاں نے بوٹے آئے، پر انہاں جا فروٹ شروٹ کونی لگا، نہیں تاں اساں اتھے فروٹ شروٹ کھائی تے جاواں۔ تے باقی اتھا اساں کی بوٹا اک توتاں وی لگا نظر اچھنا ہوسی، اس توتاں لیلاں وی کونی لگیاں، نہیں تاں اساں لیلاں وی کھائی تساں دساں۔ اے ہونی ہے دیسی سٹرابری، اس اساں دیسی سٹرابری آکھی سکنے۔ تے باقی ہن جیہڑیاں دوئیاں ہونیاں جی سٹرابریاں، او تاں اساں کی ظاہر ہے بازاروں ہی لبسن، اتھا بوٹے تاں کونی، نہ انہاں باغ ہے۔ تے باقی ہن ماڑے لئی اساں جلنے آں جی سموڑ نا علاقہ چیک کریں گے نا، اگے اساں لیٹ ہوئی گئے، ہور اساں لیٹ نہ کرنے، تے آئی جاؤ اساں جلنے آں جی سموڑ۔ جی ماڑے دوستو، تساں سموڑ نا علاقہ چیک کیتا، یقیناً تساں انجوائے کیتی ہوسی اس ویڈیو۔ تساں جے تکے جی سموڑ نے گھر، او تھوڑے شارٹ سن، زیادہ نہیں سن، تھوڑے گھر سن، کیونکہ اساں کی ویڈیو بنائی سی کہ رجوع نی، اسی اساں جیہڑے زیادہ گھر سن، او سموڑ نے دسی سن۔ اساں پھر ذرا اسی او کوشش کیتی ہے، جیہڑے کہ اساں گھر نہیں دسے، پھر ذرا اس طرح ایک ویڈیو نہیں بنتی ہے، شارٹ تساں گھر دسے، چھوٹی جی ویڈیو بنتی ہے۔ ہن اساں کوشش کرنے پے آں، اگے جلاں، اگلے علاقے جلاں۔ ایک علاقہ لگنا جی، گاؤں لگنا، ماشاءاللہ بہت خوبصورت گاؤں ہے، او وی تساں چیک کرانے، جس نا ناں ہے جی رپاڑی۔ اس نا تساں وزٹ چیک کرانے، ماشاءاللہ آنے خوبصورت گاؤں ہے۔ ذرا اساں تکیا وی نہیں، پہلی باری جلے ہاں، جسلے جاساں تاں پتہ لگسی کہ کیسا علاقہ ہے۔ او وی ماڑے خیال اسے طرح پہاڑی ہوسی جی، زیادہ میدانی علاقہ نہیں ہون گیا، پہاڑی اساں نظر اساں ذرا دیسی ماحول ہوسی ہے۔ تاں ہن جلے آں تساں کی چیک کرانے جی رپاری۔ جی ماڑے دوستو، تساں رپیاڑی ویڈیو چیک کریو تے اتھے ہی راستے اساں کی بکریاں نظر آئیاں، پریشان کھلتیاں، پتہ نہیں پٹھے شٹھے کونی لبھے، کیا وجہ؟ ماشاءاللہ بہت ہی خوبصورت بکریاں ہیں جی۔ آئے ہائے، نسی گیا تے۔ آہا ہا، آ لپڑی گندی جی۔ تے کوئی بکری چیک کرو، ماشاءاللہ، اس نا رنگ جیہڑا ہے نا گولڈن گولڈن ہے۔ پتہ لگنا سونے والی بکری ہے، اے بڑی قیمتی بکری ہے۔ کل جیہڑی بکریاں نے ریٹ ہے نا، او بڑے ہائی۔ گوشت نے اس ویلے 1200 صافی گوشت لبنا پیا، صافی وی کیا ہونا، چربی شربی ہونی۔ صافی جا لبنا مالے سمجھی کنو 2000 نہیں اساں کی پینا ہے۔ تے ماشاءاللہ یا علاقہ تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ، اتھوں جانے دل نہیں کرنا۔ دوستو، اگے تساں تکی رہے سو جی بکریاں، تے بکریاں ساڑے چاچے ہورانیاں سن، اساں چوری شوری کونی کری رہے سن۔ ساڑے نال چاچا موجود سن۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، میں ٹھیک ہے، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ سب سے پہلے اپنا نام دسی رہنا۔ ماڑا نام دولت ہے۔ دولت حسین۔ جی، جی۔ فرام؟ رپاڑی۔ رپاڑی۔ اس ویلے اساں رپاڑی نے اندر موجود ہاں جی، اتھا مقامی چاچا لبھی گئے۔ چاچا، اے باؤ کہ رپاڑی کتنا بڑا گاؤں ہے؟ اے بڑ گراں ہے، 40، 45 گھر ہے نا۔ تے سارے دیسی گھر ہے یا ولایتی بھی آئے؟ بس ادھے دیسی، ادھے ولایتی۔ ادھے دیسی تے ادھے ولایتی۔ ہاں۔ تے چاچا، اس نی کی آبادی کتنی کو ہوسی ہے؟ آبادی کافی ہے۔ ہاں، آبادی کافی ہے، ہن حساب کوئی نہیں ہے، میں کافی آبادی ہے۔ رپاڑی جیہڑا گاؤں ہے، کیہڑے دیہات نال لگنا ہے، کس نے اندر اچھنا ہے؟ اے ساولے نال ہی لگنا، رجوئے نال بھی لگنا۔ ٹھیک ہے۔ سمورے نال بھی ادھروں لگنا۔ ٹھیک۔ اے نال سمور بھی ہے۔ ایسی کیہڑے برادری نے لوک زیادہ رہنے؟ اے چودھری ہے سارے۔ سارے چودھری ہے؟ سب چودھری۔ ہور کوئی برادری کونی ہے؟ ہاں، پار راجے تھے تے او کسوں پار ہے، او ساولے وچ ہے۔ ساولا پیراں وچ ہے۔ ہاں، پیراں وچ۔ ادھر راجے، اے بھی رجوئے وچ ہے۔ ٹھیک ہے۔ باقی گھر ہے کیسے، کوئی سارے مین روڈا پر ہے یا گلیاں شلیاں کوئی جانیاں؟ نہ، گلی کوئی نہیں۔ گلی کونی ہے؟ ہاں، ادھر گلی سسٹم کوئی نہیں۔ تے اتھاں ماحول کیسا ہے؟ دیسی ماحول ہے یا؟ دیسی، دیسی۔ جٹ زمیندارا؟ ہاں، یہ زمینداری تے محنت۔ آ تکی کنے جی چاچے ساڑے نال، ماحول تساں تکی سکنے، فل چاچا زمیندار لگی رہے۔ چاچا اتھا منجھاں چرائی رہے سن، بکریاں شکریاں چرائی رہے سن۔ چاچا کوئی منجھاں کتنیاں رکھیاں ہونے؟ منجھاں اے ترے ہی آ گھر ہی چار۔ اے دو کٹے میں لگنے تے دو اک منجھ۔ کٹے تے اک منجھ تے اک گھر ہی۔ اسی گھر کیاں چھوڑی آئے ہو؟ او سوئی نا۔ سوئی ہے؟ ہاں۔ کدوں سوئی؟ آئی وہ راتی۔ اج راتی سی، سی چاچا مبارک بننی ہے۔ تے تمہارا گلے ملو سو تے۔ ہائے، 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 واہ جی۔ چاچے مبارکاں ہون۔ کیا دتا سو؟ کٹی، کٹی۔ کٹی دتی۔ واہ جی۔ تے مبارکاں گئے چاچے ہن دو کٹے سن، ہن کٹی ہے گئی تے مطلب کہ ترے منجھاں بنی گیاں۔ ہاں، ترے۔ اج دودھ پکا پھر؟ اے کٹی رکھسو؟ اے ہن خدا خبر، ہن کیا پتہ، اج تو ہی ہونا کیا، کیا پتہ۔ بولی شولی کھادی نے کونی سنی؟ اچھا، کوئی نہیں۔ اے کیا وجہ؟ بولی شولی کوئی نہ جا بنائی۔ اچھا، بولی کون نے بنائی؟ ہاں۔ آ چاچا اساں دیسن، اساں گھر بناسن بولی۔ اسی دیائے ساڑے کے جنے کی۔ اللہ۔ اے دودھ شودھ کافی پسند کرنا، تو میں تئیں کمزور رہی گیا، دودھ شودھ پینا کونی آ۔ اللہ، اللہ، چلو۔ دودھ نال لگنی کونی۔ باقی چاچا گائیاں شائیاں کون رکھیاں؟ جی، کوئی نہیں۔ کیا وجہ؟ گائیں کوئی نہیں۔ اے منجی یا گائیں شائیں ادھر کوئی ہور نہ رکھیاں، میں کوئی نہیں۔ تے اتھا کیہڑی کوئی فصل شصل ہونی ہے؟ یہ باجرا شاجرا ہونا۔ باجرا ہونا۔ ہاں، باقی کیا کوئی۔ باڑیاں شاڑیاں آئیاں اندر؟ باڑیاں بوئی۔ ہاں۔ تے بکریاں کیا کٹی شٹی بانے ہو؟ بکریاں یہ چرا چرا باواں۔ تے کیا بکریاں بہی گئیاں گیاں یار؟ یہ گرمی ہے نا، گرم بیمار۔ دنیا میں روڈا بڑیاں، آئی گئی نیچے پھر۔ اے روڈا پر تاں بہنی ہے، گرمی ہے نا۔ چاچا، کوئی بانے کونی ہونے؟ اے؟ کوئی بانے کونی اپنی زبان کی سمجھانے کونی ہونے؟ کتھا بجنیاں دے؟ نہیں بجنیاں۔ ہاں، انہیں موڑی دا گھیرا کرنا، کئی واری میں اتھا بہنا روڈا پر تے پھر کوئی گڈی آئی جا، پاسا کرنیاں پینیاں۔ کیہڑی زبان سمجھنی آئے؟ زبان یہ مونیاں پینیاں۔ اے کس طرح خیال سا، چاچا نے سمجھایا کرو۔ اے سارا جنا ایسا سمجھا، اے محلے سارے سمجھنی آئیاں۔ ہاں، ہاں، صحیح ہے۔ پر چاچا، اے پسینہ بڑا ہے، محلے گرمی کافی ہے اج۔ او گرمی ساون جے آ۔ ساون پھر اپنا اثر دسنا ہے نا۔ ساون اپنا اثر کردا۔ ماڑے ہلے ہن گپ شپ کافی ہوئی گئی ہے، تے تساں جلنے جی کوئی ٹپائی نے جا علاقہ رہی گیا، اساں کی او چیک کرانے۔ جی ماڑے دوستو، تساں اج نی ویڈیو چیک کیتی ہے، اس ویڈیو تساں چیک کیتا جی رپاری نا گاؤں وی تے سموڑ نا گاؤں وی۔ یقیناً تساں اج نی فوٹیج انجوائے کیتی ہوسی۔ اسی جے تساں علاقے چیک کیتے جی، اے جا علاقہ ایسی ہے نا، رپاری نا دیسی تے ولیتی مکس سی، سادے گھر وی آئے سن تے ولیتی گھر وی آئے سن۔ تے باقی تساں ماحول تکیا جی، او اوپن سسٹم سی، مطلب فل دیسی ماحول سی۔ بیک سائیڈ تساں تکی سکنے جی، صحیح نظر آئی رہی سن پھلاں نیاں بوٹیاں۔ اج کل جدھر وی جاؤ نا، تساں کی پھلاں نیاں بوٹیاں ضرور نظر اچھنیاں۔ اے جیڑی بوٹی ہے نا جی، اسی کلر جیڑے تساں نظر آئی رہے سن، مٹھے مٹھے نظر آئی رہے سن پھلاں نے۔ باقی کچھ ایسی بوٹی ہے جس جی پھلاں نا رنگ جیڑا ہے نا، او تیز ہے، اسی جیڑا تھوڑا مٹھا ہے۔ تے باقی اج تساں جی ویڈیو چیک کیتی ہے نا جی، اسی جیڑا سسٹم ایسی، اے جا علاقہ تساں چیک کیتا، اے زیادہ پہاڑی سسٹم سی۔ باقی باڑیاں ساڑیاں میدانی علاقہ اس طرح کوئی سی ہے۔ تے باقی ہن اساں کی اجازت، دعا کہ تساں خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ہیں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔